السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ الحمدللہ موسم صاف ہے بالکل، کافی ترے چار ݙینہاں توں بدل ہن، شدید بدل ہن، کہیں ویلے کݙوں گجدے کھڑے ہن، کہیں ویلے کݙوں گجدے کھڑے ہن۔ اللہ کیتے اڄ موسم بالکل ہی کلیئر ہے۔ اڄ امید کریندے ہیں کہ ویوراں تے دوستاں کوں مزیدار ویوز ݙیسوں۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو تے ویڈیو کوں لائک کریسو تے پوری ویڈیو ݙٹھی کرو، تہاݙی مہربانی ہوسی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ہݨ اساں کپیندے پئے ہیں گھاہ، اوں توں بعد مال کوں پاݨی پلیسوں، اوں توں بعد توڑی چیسوں تے اوں توں بعد فریشمنٹ تھی کے تے تہاݙے نال جڑے رہسوں ویڈیو دے۔ جی دوستو، پرویز بھرا فصلاں دے وچوں گند پٹیندے ودن، کدو، توڑی تے بھنڈی تے انہاں دا بیج ہی رادھا نے تے کجھ ڄمے ہی پئن۔ جی ݙیکھ سڳدے وے، اے ہن کدوآں دے ٻوٹے تے نال بھنڈیاں ہی ہوسن، اڄاں بھنڈیاں میں ڄمیاں کینی ہن۔ تے وصل اساں ہر سال اپݨے رہیندے ہیں۔ انہاں وصلاں دی کیا ہی بات ہے تے کیا ہی مزہ ہے۔ انہاں لذت ہی ہک ٻئی قسم دی ہوندی ہے۔ تے اے ہن مرچاں، اے اساں سپیشل کوٹ سلطان چوں دیسی مرچاں منگوائیاں۔ تے نال ککر دا ٻوٹا ہی ڄما کھڑا ہے، اے ککر دا ٻوٹا ہے۔ مرچاں ماشاءاللہ ہݨ پھل ہی چیندیاں پئین، تھوڑا تھوڑا پھل چائی کھڑیاں۔ اے تساں ݙیکھ سڳدے وے پھل تے ݙوݙیاں چیندیاں پئین۔ ویورو، اے توڑی دا ہے پودا، توڑی۔ اے ہن ویورو کالکاں۔ ایں ٹائم دوستو اساں گھاہ کپیندے پئے ہیں، گھاہ کپ کے بھوں چیسوں، ولا تساں ساݙے نال رہوݨا ہے، ویڈیو توڑ تک ݙیکھݨی ہے۔ بڑیاں ڳلیندیاں ڳلیندیاں زاہد بھئی گھاہ کپیندے ٻیٹھے ہن تے نال آ کے آ ڳئین۔ ہک اے ہے تے ہک او سامݨے ودی ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ جی ایں ٹائم بدل کنارہ کر ڳئے، ݙیکھ سڳدے وے تساں ایں سائیڈ تے بدل دا کافی زور ہے، اللہ سائیں معاف کرے۔ تے ساݙے ایریے دے وچ بارش تے ہوا کافی تیز ہئی، لیکن اللہ پاک ہݨ مہربانی کیتی ہے چا، تساں ݙیکھ سڳدے وے۔ اللہ کرے معافی ݙیوے توڑ تک۔ اڄ چھیواں ستواں ݙیہاڑ ہے، ایویں بدل شام دے ٹائم، سویر دے ٹائم بݨ ویندا ہے تے کافی پریشان ہن زمیندار بھرا، کیونکہ فصلاں دی فل تیاری ہے، ایں ٹائم فل تیار ہن فصل۔ دوستو، اساں ایں ٹائم سائیکل چلائی ودے ہیں گیئراں والا، تساں ݙیکھ سڳدے وے، بڑا انجوائمنٹ کریندے پئے ہیں۔ بارش تھوڑی آئی ہئی، موسم ٹھڈا تھی ڳیا ہے تے ہݨ چس آندی پئی ہے۔ موٹر سائیکل چلا چلا کے نا، اے ہݨ ساݙے کول چلدی نہیں، ساہ چڑھݨ لڳ ڳئے۔ اتھے تساں نا بس کک ماری ڄل سائیں۔ سائیکل چلاؤ آ، تہاݙی ورزش تھی وے آ، تہاݙا ساہ ہی پکے آ، تے نال انجوائمنٹ ہی صحیح تھیندا ہے۔ موٹر سائیکل دا کیا ہے، بس لایا پہلا، ݙوجھا، تریجھا، چوتھا، چھکی ڳیا کم کوں۔ اے آرام آرام نال، ماحول سکون نال ہے، چس آندی پئی ہے۔ کہیں چلا کے ݙیکھو، مزہ نہ آوے تاں پیسے واپس۔ ݙیکھ سڳدے وے ویوز ماشاءاللہ ٻہوں سوہݨا لڳدا ہے۔ ݙینہہ لہندا پئے، بدل شدل ہی ݙینہہ دے اڳوں ہن پئے۔ جی ٻچے سائیکلی تے انجوائمنٹ کریندے پئن تے موڈ ساݙا ہی بڑا کھڑا بھئی اساں ہی سائیکلی چلاؤں، کیونکہ موسم کافی ٹھڈا ہے، بارش آئی ہے تے ہوا چلی ہے، ہݨ موسم نارمل تھی ڳیا ہے۔ اساں ہݨ سائیکلی چلیسوں، تساں ساݙے نال رہسو، مزہ آسی۔ دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ ساݙی ویڈیو کوں لائک کرو، ویڈیو پوری ݙٹھی کرو تے ساݙے چینل کوں سبسکرائب بھی کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔